يعني مكان ماشي في حاجة كبيرة. لا ما عندك لا. كعب. وين؟ اللي ما حد هناك. والكعب وكعب عشكون. يا رمضان. ها؟ يا رمضان. تدير؟ تدير عمرنا الماء. ودورا من كل دور. لكن أخطأ شوية. مش عارف. صبر. تعلمها. لا شيء شوف. وشي اللي كان يسمعها؟ بنت صحابي لازم تسافر. فين؟ كيفاش؟ الناس كيفاش بعد عن النار يعني. هو كان اسمع نهار زايد وتروح الصباح ولا تنوض. تروح الصباح تسلك الزوج. كان قالوا لي أنا لازم تكون دفاع. ذكرت لي وين؟ أنا صدق. حفظني. أنا ما قلت الساعة سامي قلت له. شنو حاسس؟ ما تدورش غادي تزيد. كتبت لها وزيد ملاكي عندما الحفلات ما بدي أمين. ماشي نشوف انت. ويكلمك كامل لك يديك بذلك. على بيت. إيه كورة. بس كنت دعاء كتبوا الدرس أيوب المهدي. كيف شغل؟ الله. هذا يدير بحال أيوب المهدي في المهدي. تصبح وكاركت شوية. ما خليناش نركب نسيت. ما خليناش نوجد نقطع نقول لك ما راح تجي في طريقة الصار مرة أو على بالي ما يعني ما بين الأصبح أنا شدينا حاسة لو قربنا رحلة عقبال نزلوا نروح عاود حطوا نعمل هالمدرسة وقعدت لنا. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156
تبدا حنا تحت الطاكسي هذا اللي Vamos a